ءَ سبسکرائب بکنی و گھنٹی ءِ بٹن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 24 رجب 443 بمطابق 26 فروری 2022۔ دو نوجوان اسلام قبول کتا، نوں اشی لوگ ءِ مردم مطلب پریشر داتا، سجیں جنیناں گریتا، یعنی کہ کوکار پریات کتا کہ شما مطلب اشیں کہ نماز کتگ و القصہ مختصر پدا اشانا برتا، اشانی ہما ملائی بائیان ولد یار محمد کرا کہ آ ما شمارا سمجھائینی۔ نوں اے ملائی ءِ گوما اے دوئیں بچک بحث کنگایاں، اے بحث ءَ گوش بدارت تاکہ ما شما بزاناں کہ چچو یعنی کہ اشانی علمی صلاحیت ایں۔ باقاعدہ گوشگا قرآن توکا پیش بدار، نون میم الف زے، یعنی نماز قرآن توکا کجا لکھتا؟ ہمیں لفظ گوما نماز۔ حالانکہ نماز وا عربی لفظ نہیں، اللہ قرآن توکا چون عربی لفظ چہ علاوہ دگہ لفظ مان کا، بلے نوں اشانی مطلب علمی استعداد ای حد تک سرے۔ باقی گپاں شما گوش بدارت۔ و آخری پدا ما چند گپ جیں انشاءاللہ۔ وقتی کہ شما اے دوئینانی گپ اشکتاں، اے دوئیں نوجوانانی و ملائی ءِ، پدا آخری ما چند گپ پدا جن انشاءاللہ۔ گوشش دارت۔ بلوچ ءَ پنجابی جاہے نہ انت۔ ما سمجھاں نوں پنجابی کہ بلوچ جنگ ءَ بلوچستان ءَ آزاد کنگ ءَ یا پاکستان ءِ اسٹیبلٹی کنگ ءَ، اے وڑ نہ انت۔ مذہب یک چین ءِ، یک ترتیب ءِ۔ ہمے وڑا آدم علیہ السلام بوتا، نوح علیہ السلام بوتا، موسی علیہ السلام بوتا، عیسی، ہر یک پیغمبرے ءَ دومی تصدیق ہم کتا و آئی پیشن گوئی ہم کتا۔ چما چرن دومی کہ شما آئی فالو بکنے۔ مہدی علیہ السلام بار ہمے انت۔ ما ساری چی بوتے نے کہ اڈ کتا دست پر یا پاد پر یا چین۔ اے اسی پیشن گوئی رسول عربی محمد صلی اللہ علیہ وسلم پدا وت ہم کتا کہ چما چرن مہدی علیہ السلام کہ شما آئی فالو بکنے۔ تو ہر ایک پیغمبر آتا نا، آئی دومی ءَ ریجیکٹ بھی نہ کتا۔ ہر ایک پیغمبر آتا، یہ نہ کتا کہ جناب من اقتدار تو بنا جڑا آ خراب ہے۔ آئی کلمہ میں آ رہے، آئی تورات، انجیل، زبور، محمد صلی اللہ علیہ وسلم سے آیان بھی ریجیکٹ نہ کتا۔ آیان یہ نہیں کہ چون کتا کہ جناب آن بالکل کار نہیں آیا تو آئیں دور دے۔ قرآن مجموعہ تو بچار تو مشترکہ چیز ہے۔ یعنی ایک وسیع چیز ہے بیٹا۔ یعنی ہم مطلب وانی ہم ازان پہ تی چین لوگ آتے چین پنجاب توکا تی لوگ نام کہے نا، نواز شریف کی لوگ، ریونڈا۔ پر ریونڈا لوگ آئے مطلب عالم بوتے سک شر ہے نا۔ یہ گڑا مطلب کس نہ ونت کا، یا عالم دین است، ریونڈا لوگ مسئلہ حل ہے۔ واجہ، اے گپ کجا لکھتا؟ مطلب کہ جو چی ہستیں، حضرت محمد ءَ گوشتا کہ منا بعد مہدی کستیں آئی اتباع بکنے، آئی پیروی بکنے، آئی مطلب رندا بروے۔ حدیث ہستے؟ حدیث ہستیں، حدیث توکا یہ چیز لکھتا کہ مہدی علیہ السلام جو ہستیں، آ منی امتی حسابا کہتے، آ شمار نماز وانینی۔ منی نماز چی ہوتا؟ نماز الگ ہے۔ لفظ نون، میم، الف، زے تو قرآن توکا دیستا؟ ہاؤ۔ نماز؟ نماز۔ عربی الفاظ؟ ہاؤ، نماز ہستے۔ عربی نہیں۔ 22 سورۃ البقرہ 22 اللہ گوشگے کہ نماز بوانے۔ ترا صلاۃ بارے گوشگ بوتا، ترا نماز بارے گوشگ بوتا نا، نون، میم، الف، زے، نماز فارسی الفاظ بوتا۔ بلے اے گپ ہستے مجھے، بلے فارسی ہے نا؟ آئی توکا اتکا کہ مطلب کہ اے چیز اتکا کہ نماز بوانے۔ تئی وتی مرضی ہے، تو نماز کنے، ہندو ہے، اچھی ہے، آ تئی مرضی ہے نا۔ بلے نون، میم، الف، زے لفظ نماز، اے عربی الفاظ ہی نہیں۔ نماز بلے الفاظ نہیں، مطلب۔ صلاۃ بارے لفظ ہے نا۔ تو اچھا صلاۃ بارے، صلاۃ بارے چی؟ صلاۃ بارے دعا کرنا، صلاۃ بارے عبادت کرنا، صلاۃ بارے چی؟ ہلو۔ الحمدللہ، اللہ احسان ہے۔ انتشار پہلی تربت وڑا۔ بے گناہ باز جنگ بی۔ آئی جتان شتا، اودا بھی جتا، ادا بھی جتا۔ خیر۔ بیٹا، نماز فارسی الفاظ ہے، نماز عربی قرآن توکا نہیں، لفظ صلاۃ است ہے، صلاۃ مانا پکارنا، دعا کرنا، آئی بازی میننگ ہے کہ تو لغات بچار۔ اچھا، ما الحمدللہ ما ذکری ہیں، بہت ہی ذکری ہیں، مطمئن، برابر۔ اور ترا مزن کجا ہم کار تھا کہ بیا واجہ بھائی لوگ بحث کرو۔ یہ ہم ترا آرتی ہے مزن ہم کو شما ماتی کے لفظ نمازی لوگوں تا پترتے نا، نماز پردہ است نا، برے تو بن، پتی بڑا رہے۔ نام جی، ایشی ماتا پریات زار۔ مات پریات، مات، مات دوزیا برو، پہ دوزیا برو، بس بہشتا رسول تو سڑے جو۔ اودا، پیرو دوزیا برو۔ اودا کس کسی حالا نظر کہ جنتا رو کہ جان مارا۔ چی ہے نا؟ ادا ارتکا ہے۔ ادا، ادا مارا، مارا۔ وجہ ماتا گوشتا۔ مات چی شتو دیگر لوگ چی پتر بیان وہی کار پتر نے بلو تو برگشت۔ ماتا جا گوشتا کہ ہدایت بدے، جی، انہوں گوشتے۔ ہدایت دے کے طریقے بیٹا، کہ حال احوال کے چی چیز کنو، تو چو نمازی کار چی لوگ تو پتر نے کچھ طریقے، ایک برگردی کار دے۔ برگشت سر کہ یہ تو کل برگشت۔ دی چکا برگشتا؟ بازی نے برگشتا نا؟ ہاں جی، باز برگشتا۔ بلے یک گپے نا۔ چکا نماز کتا، چکا دیگی نماز میں شتا، ذمہ دار دیگہ، یہ گپ نہیں۔ مثال ہے، تئی نی منی مات کتا۔ منی مات پہ تمی گپا منی گونا ناراض ہے کہ تو چیا نماز کتا۔ منا لوگا کشتے، منا لوگا کشتے، منا گوشے تو برو منی سید تر پیش داری۔ دین چی ہے؟ بیٹا، ہر کسی انسان دماغ ہے۔ ما وتی ذکرہ مطمئن، الحمدللہ، ثم الحمدللہ۔ مطمئن ہے، پدا ہم یک دین بھی آئی، مطلب مکمل شریعت بھی، آ قرآن توکا کہ، آ حدیثہ بیان بھی، آ مطلب تی دین۔ پورے ذکر قرآن توکا ہے۔ قرآن توکا اتکا، اتکا قرآن توکا، بلے لا الہ الا اللہ قرآن توکا ہے، بالکل اتکا، اتکا۔ اتکا، ما یہ برا ما انکار نہ کنا، ذکر۔ مطلب اس کے ڈنگا دیگه، مذہب دیگه، کتاب دیگه چیز ہے نا۔ 100%، 100% ذکر توکا چین چیز نہیں کہ قرآن توکا نہ۔ ما ذکر انکار بکنا، ما بلکہ کافری باں۔ ما نوشا ذکر منا انکار نہیں، بلے ذکر مانا یہ نہیں۔ ہما چیزا کہ ترا انکار ہے تو واجہ جو ذکر تو تو انکار کرے، ذکر۔ مطلب تو لا الہ الا اللہ مگو، تو یوکا محمد رسول اللہ مگو، تو جستے، تو کافر گوشے۔ تو یوکا بگر تو لفظ لا، ماوش لا الہ الا اللہ، نوش محمد رسول اللہ نا۔ تو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ ذکر ہے۔ تو ساری ذکر کرے، نو تو کلمہ کار ہے نا۔ ذکر تو چون انکاری خود کرے نا۔ اچھا، دیکھے جو استے، میں ذکر نا، شمی مذہب ہے، یہ الگ دین ہے۔ ذکر اللہ، ذکر بات ہے، اللہ دین ہے۔ شمی دین چی ہے؟ ذکر ہے؟ ہاں۔ ذکر ہے۔ ذکر ہے، اسلام ہے۔ ذکر ہے، الحمدللہ، ما ذکری ہے نا۔ اچھا، ذکر ہے۔ مارا کلے عام سے ذکری۔ اچھا نا؟ نہ، مطلب نماز دین اسلام ہے یا کہ ذکر ہے؟ لفظ نون نہیں، مطلب یہ فارسی الفاظ ہے، یہ عربی توکا نہ ہے۔ یہ محمد صلی اللہ علیہ وسلم نہ گوشتا، بلکہ صحابہ گپا تو دیکھا نا۔ جو اردو نماز ہے مگو نا، تو نو کجا بحث زانے نا۔ اچھا۔ تو اس کے نگر توکا اور ریونڈا تو نو کجا بحث تو سب کو زانے۔ اردو توکا واقعی اردو لشکر زبان ہے۔ یہ گپ تی بجا ہے۔ بلے چی الصلاۃ اتکا، الصلاۃ مانا نماز مانا۔ اردو ہمیں چیز اتکا نا۔ عالم گوشاں۔ عالم ہے، دن تو لغت تا بچار، قرآن میننگ گوشاں۔ بچار۔ میننگ مانا ہمش عالم ورچی طرح گوشی، گوشی نا۔ عالم طرح بمبے بند خود کش کو تو کنے یہ بھی عالم کو تا نا۔ دین۔ عالم ورچی تو لغت تا بچار، ڈکشنری بچار۔ تی میننگ ءَ بچار چی گوشگ ءَ نا؟ بلے میننگ آدم ترا بند، بمبے بند گوشی، برو بکش بی تو بہشتا رو، تی درا برو بہشتا رو۔ آ، بلے مرد وانگے آ دین، مطلب مکمل قرآن وانتا، حدیث وانتا، اسا جن چیزاں حدیث وانگے۔ وانتا، قرآن وانتا، مالک ءَ بمبا بندی گوشی، برو جستے خودکش حملہ کر، ای جستے، ای تی کر بہشتا رو۔ نہ، اے مردم کئے گوشی، اے گوشگا۔ اے گپ آ کنگا نہ، آ ڈنیگا بلکہ یکے بمب بندی رو آئی نام تو، ملائیں نام، پلان شتا، پلان شتا۔ عالم رد دیگا نہ۔ اے واجہ عرض گپ گوشگ نا، تو گوشگ کہ مطلب ملا گوشگ نا۔ ملا، ملا۔ گوشگ نا۔ تو گوشگ ئے کہ مطلب ملا گوشگ ئے نا۔ ملا، ملا۔ ملا نہ، ترا قرآن، قرآن گوشگ ئے نا ڈائریکٹلی۔ قرآن شریف کجا؟ قرآن توکا 700 رندا۔ بمبا بند و مردماں کش۔ کجا قرآن؟ قرآن شریف توکا یہ گپ مان ہے۔ نہیں، نہ، یہ گپ سوچ نا، ملا۔ اچھا، 700 رندا نماز، قرآن مجید توکا نماز ذکر اتکا۔ چی ات؟ نماز ذکر، الصلاۃ۔ نماز ذکر ات۔ لفظ نماز ات نا، نماز مطلب، من ترا گوشی تو سرپد مطلب۔ تو عالم نے تو چی گپ جنے؟ اے قیام، قعود، رکوع، سجود، سئے چار چیز یک جاگہ پر نوں تو اے نماز گوشے نا۔ ہاں۔ انچو بی نا؟ ہاں۔ قیام، قعود، رکوع، سجود۔ ہاں۔ انچو بی نا؟ ہاں۔ تو الحمدللہ ایشو ما بھی کنے نا، ما بھی قیام کجا کنگا ہے؟ ما سجدہ نہ کنے، ما سجدہ نہ نے۔ نماز توکا کنا، ذکر توکا نہ کنا۔ سجدہ نہ کنا؟ نہ کنا۔ سجدہ کس نہ کنا؟ پجرا ایوکا کنا۔ کنا۔ او آ نماز توکا کہ رکوع مچی مبی، سجدہ مبی، آ نماز چون بی؟ تو شو وضو بر۔ جے سب سبزی اور ساتھ سے برا نماز۔ تو مت، مسئلہ ہم کہتا ہے کہ ایشی بڑا پتا عرض کا کسی نہ کرتے نماز یا تو لوگوں تک ہوتا تھا نا۔ اے وہ نہ علمی زانے، تعلیمی زانے، چیز زانے، اے وہ ما وتی دین بارے انچو زانے کہ ما گپ زانے، بلد ہے۔ وتی دین شر زانے، شر۔ ہاں، صحیح ہے۔ ہدایت بدے شام۔ معذرت لوٹیں۔ یکی خودکش کا بمبے بندی ورتا تو ہدایت بدے، یکی نماز کا تو ہدایت بدے۔ اے وجہ وانندہ مردم یہ سمجھا، تو دین اسلام پانچ رکن۔ تو چی ونتا؟ اولی شے کلمہ، لا الہ الا اللہ۔ وتی اسلام دین ہے، تو ونتا چی؟ اسکول، اسکول دہا میٹرک کا وان رہے۔ برابر۔ مرچی میٹرک ءِ چپراسی ءَ کس نہ زیری، ہرچی شا ونتا تعلیم۔ وانے جائے نہیں، شانی بی آر سی آ میٹرک ءَ وانگا ہے نا۔ میٹرک ءَ تر تو برو، تو چی شی، نوکری چی کاکرو ہے۔ کاکرو کا تو برو، تی سند اگر میٹرک ہے تو آئی بھی نہ زوری، میٹرک مرچی دورا تعلیم نہیں، شا تو تعلیم ہو کہ نہ، جاری ہے، جاری ہے، شانی۔ شاید وانگ جاری ہے، جاری بھی نوکی بوان نا یار۔ جی ہو۔ یک چکی نوکی پیدا بھی لونڈگا آزاد تو شے یہ وہ برائے مردم یہ کو درکن پر تنگو لونڈگا ہے نا۔ نوکی تنگو میٹرک ہے نا۔ بلے میٹرک ہے کہ ایشان کار پر یہ وڑا چو غلط کے روگا ہے۔ ایشان ہمیں ہدایت بھی کس غلط ہے، ہر کسی کا اوپینین ہے، ہر کسی ذہن ہے، ہر چیز غلط ہے۔ یہ کیسے ناکو ہے؟ سپاہی نام کرے؟ سفر۔ سفر۔ جی ہو۔ ہاں، سفر چلن دے شت گئے نا، جی ہو۔ سفر ہوتا ہے نا؟ ہاں۔ ہاں؟ مارا سفر نہ گوشتا۔ سفر چون سفر، سفر ساری نماز ہوتا؟ نماز پیسرے کتگی۔ آیا کتا جی ہو، آیا کتا جی ہو۔ جی ہو۔ اور موشو مات پہ چشمہ ریا بند بھی ساری جو سفر نماز کتا، سفر سے جمعہ کتا، سفر بھائی کیا نماز آتا؟ یہ سلسلہ بھی نہ کتی بیٹا۔ ہاں، نماز کس کس نہ دا، نماز تو دیگر نماز دا۔ نماز کس کس نہ دا، ما بھی یکی نماز دعوت تو نماز کرے۔ آیا گوشاں برا نماز کرے۔ یکی نماز دعوت تو کرے، اتنا کرے۔ ما وت قرآن توکا دیتا۔ چتو قرآن نہ زانا، قرآن ما وانتا۔ قرآن کیا ہوتا؟ وہ وانتا۔ وتی سرا وانتا؟ ذکریان کرا وانتا۔ کیا؟ ذکریانی، وتی گوارے۔ گوارے۔ گڑا گوار نماز کن؟ انا۔ گوار وتی مرضی، گوار، گوار نظر۔ سیاہی گانی وانگا وجہ کستی نکا۔ تو پدا گڑا کجا ریونڈ شمن؟ مانی۔ بل ما کہ مانا وانتگا، مانا توکا ہستے۔ قرآن و حدیث توکا وجہ گوش مارا شروع بکن، سورہ، قرآن توکا سورہ آل عمران گا۔ ذکر ٹوٹل 100 فیصد ذکر چشیں آیاتے نہیں، ذکر چشیں دعائے نہیں، ذکر چشیں بندے نہیں کہ اچھے قرآن دارے۔ بلے ذکر وجہ ہستے۔ بذات ہے نا، ٹوٹل ذکر وجہ ہستے۔ جدا دگہ مذہب، جدا دگہ دین ہے نا، جدا دگہ چیزیں نا کہ ما وہ ساری ہمیں ہندو بڑا جستے ما بوتے نہ تراشتا نہ یارتا کس نا، آئی ہندو ہے چکا کپڑے دستن تے کپڑے چن ہاں، ہوتا، ہوتا، وارڈ کنا، جوڑ کنا، تو جیو، پدا چکا دعا لوٹا، جیو۔ چیزیں نہیں نا، یہ وہ چیزیں نہیں نا۔ اچھا، تو مطلب گوشگا ہے کہ مئے دین و دین اسلام ذکر یک کا؟ اسلام بیٹا مانا چی؟ نہ، مطلب دوئیں یک کا؟ لفظ اسلام مانا۔ اسلام مانا سلامتی، عافیت۔ خلاص۔ اے دین مانی کہ سلامتی ہے، تو ذکر نماز گپا ہے نا؟ اچھا، مطلب اسی نا، ذکر یاد خدا است، نماز سجدہ۔ نماز اللہ سجدہ ہے گوشن، ذکر اللہ یاد ہے گوشن۔ تو اگر سندھ جداش کنے، ذکر الگ کنے اور نماز الگ کنے، آتی مرضی۔ ہاں جی۔ مطلب، صحیح۔ ذکر تو مکنے نماز دن نہ بی۔ نہ بی جی۔ ساریا تو لا الہ الا اللہ مکہ، یہ واجہ کا رب کو تو لا الہ الا اللہ مکہ، تو محمد رسول اللہ کا بکر کسی گنوز کی۔ اچھا۔ لا الہ الا اللہ مکہ، تو لا الہ الا اللہ مکہ، بکر تو اس کا کو محمد رسول اللہ یار، من نماز کو محمد رسول اللہ کسی وہ اتنی سر تو لا الہ الا اللہ ساری نکلے پرچہ۔ ذکر ساری لا الہ الا اللہ جی۔ ذکر چی؟ ذکر کرے چی؟ ذکر ما کرا مشن چی؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ بیتا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ رندا بیتا، لا الہ، لا الہ، لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ جی۔ ذکر نہیں، جی۔ بات لائق نہیں تھی کہ سوائے اللہ ما کنگا چی، ما جا کے جن چلنا کرے۔ ما در واتڑ کو تا۔ اچھا۔ بندے ما کو کار کرنا اس کا۔ جی۔ اچھا، مطلب کہ گڑا رمضان روچگی۔ ایوکا رمضان نہ بیٹا، ایام بیض بھی ہستاں۔ بلے رمضان روچگی فرض ہے، قرآن توکا اتکا۔ قرآن مجید توکا اتکا کہ رمضان روچگی فرض ہے۔ رمضان ہے 30 روچ روچگی ہے۔ دگہ ہستاں ایام بیض، زانے؟ ہاں۔ ہاں؟ نفلاں چہ زیادی ہیں۔ ہاں، کنے تر ثواب رسی نرسے۔ کنے ثواب رسی۔ تو کہ تو ملا حدیثا زورے، من کرا پادا برو۔ حدیث و اللہ رسول ہے گا۔ اللہ رسول ہے گا۔ ملا گشو یار، ملا گپا کنگا۔ من ترا گوشی نا، قرآن توکا ایام بیض ہستاں سہ روچ۔ 13، 14، 15، حضرت آدم، مطلب قرآن توکا ہستے کہ روچگ انچو بدارے کہ پیشتریں روچہ دار انچو گوشی۔ یہ چیز بھی ہستے دیما، ہمیں آیات توکا دیما گوشگے کہ رمضان روچگی فرض ہے، رمضان ماہ اللہ مبارک بنائیتا، یہ ماہ قرآن نازل کتا حضرت محمد چو گوشی کہ شما انچو روچگ بدارے کہ پیشتریں روچگ بدارن۔ چو ای چیز لکھتا، بل دیما لکھتا کہ رمضان روچگی فرض ہے۔ بل دیما کہ لکھتا۔ کہ رمضان فرض ہے، بل دیمترا لکھتا۔ بلے گڑا قرآن تو یک گپے کو نہ کرے، قرآن دیما بھی لکھتا کہ رمضان روچگی فرض ہے۔ لکھتا نہ لکھتا، گوشتا نہ گوشتا کہ دیما انچو روچگ بدارے کہ پنی تیسرا یہ روچگی ہمیں وڑا فرض کنگ بوتا، چونکہ دیمتر مردم چا فرض کنگ بوتا، گوشتا نہ لکھتا نہ۔ پیسری روچگی بیتا، بلے آہانی جو ڈیٹ ہستے، تاریخ ہستے، روچ ہستے، یہ مختص کنگ نہ بیتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جند روچگ بوتا۔ ایام بیضا، ذوالحجہ روچی، ذوالحجہ چین واجہ بارے کہ ذوالحجہ جستے واجہ چین کتا، عید قربانی دا پچ کتا، اسی معنی سے روچگ بوتا۔ اچھا نا؟ ہاں، تو عید نماز شتا، یہ شیرکنی چیزیں وارتا۔ شیرکنی چیزیں وارتا چیا؟ یہ کجا ٹیم ہے؟ رمضان ہے۔ رمضان ہے۔ تو یہ آنے پلانا تو وتی واجہ بالکل ہچ نہ وارتا۔ اگر تو نماز کنے نا، من ہچ اعتراض نہیں۔ تو نماز کنے، تو اب چیز تو کم از کم تحقیقات بکن، بپٹ، بچار۔ ما تحقیق کتا، ما تحقیق کتا۔ ریسرچ بکنے، گڑا ہمیں تی کم کمی نہیں بیٹا، تی جماعت دہاں تو ریونڈا شتا تے چار ہاں، جماعت سے ڈیپینڈ نہ کن۔ ہاں، جماعت سرا ڈیپینڈ نہ کن، تو چیچو وانتا، چیچو نہ وانتا۔ بلا بلا جستے عالم ہستن، ہمائیں وان، اقامی دیے، یا دگہ بلا بلا عالم آئین تو ریسرچ کا بچا، تو چی گوشا ذکر نماز بارے۔ گڑا نور اندا بے بحث کن۔ ہمیں چوے وتی، ہمیں کہ تو شے اسلام، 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 ہمیں رکھا جنگا نا۔ ہمیں اسلام توکا تو بلا بلا عالم است، تو آیا سخت، آیا بوان۔ نون تو خدا رائے قائم تو کہ ذکر شر خراب ہے، نماز شر خراب ہے، یا فلاں عیسیٰ شر، یا موسیٰ شر، یا تو کم از کم سرچ بکن گا۔ ما سرچ کتا، ما سرچ کتا، چارتا وانتا۔ وانا دیوکا۔ جی، جی، عزیزاں، شما اشکت، اے دوئیں نوجوان و ملا بھائیان صاحب گپانا، شما نوں وت اندازہ بجنت کہ چی گوشگائیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ چی گوشتا کہ یعنی منا چی بعد پدا دگہ نبی پیداکیں، شما آئی ءَ فالو بکنیں، یعنی مہدی ءَ را نبی بنائینت۔ حالانکہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ چچو بار یعنی فرمائینتا کہ ما آخری نبی ہوں، منا چی بعد دگہ نبی نیستی۔ واجہ انچو تک فرمائینت کہ 30 دروگ بندیں دجالیں کذاب کہ گوشی ما نبی آں، لیکن ما آخری نبی ہوں، منا چی بعد دگہ نبی نیستی۔ اور اللہ قرآن توکا سورہ احزاب توکا فرمائنی کہ تو خاتم النبیین ئے۔ ایشی چی باوجود اگر مہدی تی نبی ئے، گڑا مہدی آورتگیں شریعت تبر تو پیش کن۔ بس صرف ہم یکیں ترا ہمیں یکیں نظر کہتے ہیں کہ ذکر، ذکر، ذکر۔ زن کدی مسلمان ذکر منکر ہے؟ کجام مسلمان ذکر انکار کتا؟ ہر مسلمان تسبیح وانی ذکر کا، یا حدیث توکا ذکر بلے باب قائم ہے۔ باب الذکر والدعوات، ہمچو ذکر بار حدیث ہستے کہ گپ نبی۔ تو کجا مسلمان ذکر انکار کنگا ہے؟ و اللہ قرآن توکا فرمانی نماز قائم کنے کہ شمے ذکر، پدا بلے آ گوشی نماز نون و میم پیش دار، نون و میم و الف و زے پیش دار۔ تو نماز لفظ، نماز کہ عربی لفظ کہ نہیں، ما چون تر پیش بدارا؟ یہ عجیبی فلسفہ ہے کہ تو نون و میم و الف و زے قرآن توکا درگیج۔ یہ گپے نہیں۔ چیا نو آیا گپا چیا جا کہ آ گوشی بزاں ما و ذکر کہیں، ذکر قرآن توکا موجود ہیں۔ لفظ ذکر قرآن موجود ہیں، لہذا نماز، لفظ نماز قرآن ہمیں دا چی گپا جا۔ بلے تو ذگری یہ لفظ کاف نہیں، تئی گاف ہیں۔ ذگر، تو ذگر کنے لفظ سمجھتے نا؟ لیکن تو نو خیر گوشے کہ ذگر میں بلوچ غلط لفظ استعمال کن، لفظ ذکر ہے، چلو میں منت، ٹھیک ہے، قرآن توکا ذکر موجود ہیں، لیکن قرآن ذکرارا فرض و نہ کتا۔ کجا لکھتا قرآن و حدیث کہ ذکر فرض ہیں؟ بالکل نہیں۔ اللہ پاک فرمانی نماز فرض ہے، اقم الصلاۃ لذکری، قائم بکن صلاۃ آرا منی ذکر واسطہ، منی یاد واسطہ۔ بلے تو گوشے کہ مطلب شے صلاۃ معنی دعا ایں، صلاۃ معنی پکارنا۔ اچھا تو ڈکشنری چارتا۔ جبکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اتکا، اگر اللہ بلوٹتیں قرآن ءَ را کور سر نازل کو، 23 سال تک قرآن چیا نازل بوتا؟ ہمیں واسطہ قرآن 23 سال نازل بوتا تاکہ مخلوق نا پریکٹیکلی قرآن سر عمل کنائینگ بہ بی۔ ہما روچا کہ اللہ رسول معراج چی واپس اتکا، ہما روچا نماز شروع بوتا۔ حضرت جبریل اتک واجہ را اول ٹیم، آخر ٹیم، فجر وانین پیش داشت، ظہر اول وقت، آخر وقت، عصر ہمیں وڑا، مغرب ہمیں وڑا، عشاء ہمیں وڑا۔ حدیث توکا یک صحابی ار اللہ رسول فرمائیں، جنگل نندوکیا، تو ہمیں دبو متر نماز دوئیں ٹیم گوشنگو۔ واجہ اول ٹیم نماز وانت، آخر ٹیم، پدا ایدگہ روچا مطلب یک روچے اول ٹیم وانت، دومی روچا آخر ٹیم۔ انچو فرماتی جبریل من ہمیں وڑا پیش داشت، ہمیں وڑا من نماز کو تو پیش داشت۔ تو واجہ پدا فرمائے، صلوا کما رأیتمونی اصلی، شما نماز کنے انچو کہ منا گندت۔ صحابہ فرمائنا، واجہ نندوکا یکی ات نماز کت، واجہ فرمائے، قم فصلی فإنک لم تصلی، برو نماز کن تو نماز نہ کت۔ چی اودا صلی معنی چی کہ برو دعا کن تو دعا نہ کو، آ نماز کنگا ات۔ سے رند واجہ را دا حدیث موجود انت۔ آخری گوشتی واجہ گڑا منی نماز و ہمیشی۔ بلے آئی نماز نہ گوشت، شرے چیا کہ عربانی کرا نماز لفظ نہ بوتا۔ گوشتی واجہ منی صلاۃ و ہمیشی۔ نو واجہ فرمائیں، صلاۃ ای وڑا بوان کہ آئی را خشوع خضوع، آئی جلسہ، آئی قوما، درو چیز برابر بکاں۔ آئی نماز، آ و نماز، نماز نہیں کہ آئی تو یک سجدہ بی بی، دو سجدہ نماز تو کنگی ہے۔ تو یک سجدہ کنے تو شے کہ منی بس من وہ سجدہ ماؤں کئی۔ اس کی سجدہ کنگ نہیں۔ سجدہ چوڑ ما سجدہ تلاوت کنا۔ اس کی سجدہ کنگ نہیں، نماز دگہ چیزی۔ نماز وتی طریقہ ہی، نماز وتی وقت ہی، ٹیم بھی۔ نو تو ہما امریکہ والا، امریکہ لاتی مردم مسلمان بو، گڑا آنا گوشتی بھئی جمعہ بھی فرض، شر گڑا میں کرے دا اتوار چھٹی ہیں، ما جمعہ اتوار کنا۔ ما اتوار روچے جمعہ وانا، گڑا جمعہ، اتوار و جمعہ و نبی نا۔ نو تو انچو کنگا بختور چوتا چی، یعنی کہ پہ زور، یعنی ای بلائیں حدیثاں جو، بلے تو ہما گپا جنے کہ ملانی گپا تو شے بل، سمجھے؟ ملا زانے کہ قرآن و حدیث بیان کنا، تو گوشے شم بل۔ بلے ہمیں گپ تو مضبوط داشتا کہ محمد گوشتا کہ رندا مہدی کیتی ہمائی را فالو کنے۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کجا گوشتا کہ مہدی نبی برے پیش دار، تر چیلنج۔ تو قیامت صبح تک پیش داشت نہ کنے۔ من ترا پیش داری کہ محمد صلی اللہ علیہ وسلم گوشتا منا چی بس 30 دروگ بند کیت۔ آ گوشا ما نبی ہیں، لیکن کس نبی نہیں۔ لہذا مہدی بارہ جو اللہ رسول فرمائنتا، آ کیتیں ادا اللہ پاک آرا شپ شپ یک انچی طاقتی داں، کیا مسلمانانا متحد کن، اللہ را یک قوتی داں۔ آ ہمیں پنچ وقت نمازی مردی بھی، مجاہدی بھی، آلریڈی اسلام سرا عمل کنوکیں مسلمانی بھی۔ اے نہیں کہ آ کہ نوکیں شریعت، نوکیں دین مردمان پیش داری، نہ، بس ہم یکیں دین سرا عمل کن۔ حضرت عیسیٰ علیہ السلام پیغمبری قرب قیامت تک ہمیں دین سرا عمل کن۔ آ دگہ نوکیں وتی دین، نوکیں شریعت، نوکیں کتاب نیاری۔ ختم نبوت مسئلہ مسلمہ انت۔ اشی توکا ہچ وڑا مطلب اشیں کہ گنجائش نیست۔ بس ہما آخری ہشت خالی اب مکمل بوت۔ نو بلے عوام آرا، اللہ شمے عوام آرا عقل سلیم بداں، بسمجھیت کہ بھئی آخر وقتی پوری دنیا یعنی گوشگاں اے گپا کہ محمد آخری نبی ہیں، تو گوشگا نا، آئی بعد پدا مہدی نبی ہیں۔ اہدی و مہدی تو رحم کن و ذگراں میں قسمت کن کہ ذگر درجہ باز ہیں، پیغمبر مہدی ہیں۔ آخر شی ثابت بکاں۔ کوہ مراد طوافہ ثابت بکاں۔ اول شی کوہ مراد جندہ ثابت بکاں۔ کجا ہستی کہ دک تربتا چشی مقدسین جاگے تربت کے کوہ مرادی داس۔ یعنی قرآن و حدیث چی ثابتی بکاں۔ کجا ای بارہ ثابت کہ مقام محمود تربتا ہیں؟ کجا ای چیز ثابت انت کہ بیا طواف بکاں، اللہ بیت اللہ چی علاوہ دگہ جاگہ دنیا تو طواف بکاں؟ کجا ثابت انت کہ اللہ عرشا، اللہ کشا یک مردمی نور پاک نشتا، اللہ پاک آرا انسانی شکلا سیل جانی ارادہ، کجا ای ثابت انت؟ تری درست ثابت کنگی انت۔ لہذا وقتی کہ اللہ پاک فرمانی، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ وهو فی الآخرۃ من الخاسرین۔ کسی اسلام چی بغیر دگہ دینی اختیار کا، خود ساختیں دینی چوتا جوڑی اختیار کا، اللہ شما آئی قبول نہ کہیں، آخرت نقصے توکا بیت۔ ان الدین عند اللہ الاسلام، دین اللہ شما نکر اسلام ہے۔ اللہ پاک فرمانی ہما روچا کہ یعنی کہ عرفات، عرفہ روچا وقتی کہ آیت نازل بو، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، بس خلاص۔ بچار آ ٹیما کہ مشرکین مکہ گوں اللہ رسول گپا فرمائنتی، لکم دینکم ولی دین، او کافر، شما وتی وڑ، ما وتی وڑ، شما وتی دینا، ما وتی دینا۔ چہ دین ای ٹیما زیر تعمیر ات، دین ای ٹیما نزول توکا ات، دین ای ٹیما مکمل نیت۔ لیکن وہ رندا کہ دین مکمل بوت، نو اللہ رسول فرمائے، الیوم اکملت لکم دینکم، نو شمے واسطہ من شمے دین مکمل کت۔ تو اشی چہ چی معلوم بوت کہ نو اللہ رسول کہ دین داتا، ای نو میگیں۔ واجہ وتی حق ادائی کت، نو ای دین میگیں، قیامت تک ما درو لکم توکا مانا۔ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ لہذا اللہ رسول صحابان ای گپ جت، صحابان چی بعد تابعی، تبع تابعی تک قیامت تک درسانی واسطہ میں لفظ لکم ہے۔ واجہ وتی پوری محنت کو، آ روچا واجہ فرمائے، لکم دینکم ولی دین۔ شما وتی دینا، ما وتی دینا۔ لہذا شما اگر عبادت کنے، بت پرستی کنے، ہرچی کنے، شما وتی دینا۔ یعنی شما وتی دینا ناکام ہے۔ قل یا ایھا الکافرون، شروع اشتی او کافراں۔ شما وتی دینا یعنی ناکام ہے، ولی دین ما وتی دینا۔ لیکن رندا فرمائے کہ نو ما مکمل کتا شمے دین، نعمت شمے مکمل بوتا، ما شمے سرا شمے بگو نعمت مکمل کتا۔ ورضیت لکم الاسلام دینا، اور ما راضی بوتوں چر شما چی کہ شمے دین اسلام ہے۔ نو آ اسلام کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم پیش کتا چی، ما انا علیہ و اصحابی، ہما راہ کہ من و منی صحابیاں۔ تو نو بگو کہ آیا صحابیاں یا اللہ رسول توبہ نعوذ باللہ ادا اتکا کوہ مراد، کوہ مراد نام نشان نہ بوتا ہوا۔ آ تئی ملا ہے کہ گوشی کہ شما خوش قسمت ہے کہ کوہ مراد ادا مقام محمود پہ 300 و 400 کائے۔ آ نبی مطلب اشیں کہ دعا کتا۔ اللہ پاک گوشتا دعا بکن، ومن اللیل فتہجد به نافلۃ لک عسی ان یبعثک ربک مقام محمودا۔ تو دعا بکن، بلکہ تی رب ترا مقام محمود، یعنی تربتا شمارا کاری۔ آ اللہ کہ وتی نبی ار یکیں شپا بیت المقدس معراج کنائنی، اللہ رسول فرمائنی، مشرق و مغرب درو منی واسطہ پیش دارگ بوتا، منا زیارت کنائنگ بو۔ آ نبی یعنی تربتا اتکو نکاں۔ تو چیا دینارا چو یعنی کہ خلط ملط کتا، چیا تو ایشی توکا انچو یعنی دلیر ہے؟ ترا زانا آخرت روگی نہیں، مرگی نہیں، قیامت ترا اللہ دیما اوشتگی نہیں۔ تو یعنی بالکل تو مطمئن نہیں ہوتی دینا، تو اشکا گوشی من مطمئن ہوں۔ بالکل تو اگر مطمئن ہے گڑا چیا چیلنج قبول نہ کنے، ترا چیلنج ہی۔ بیا انشاءاللہ نندنت، مرچی میڈیا دور ہے، پوری دنیا دیما تک ظاہر بھی تو گوشی من وتی ذکرا چی مطمئن ہوں، گڑا بیا ترا چیلنج ہی۔ امن گوما، سکون گوما، کوئی جنگ دعوی نہیں، کوئی یعنی کہ انشاءاللہ بد اخلاقی نبی، اخلاق گوما، ہما اخلاق انشاءاللہ تو گڑا زانے کہ اخلاق چیار گوشا۔ انشاءاللہ ما تی گوما اخلاق، تی عزت مکمل، تی احترام گوما، ہما کہ عزتی ترا رستے، ہما تی عزت مکمل احترام، ای منی وعدہ ای۔ چیلنج ء قبول کن، کجا انشاءاللہ میڈیا دیما، کیمرانی دیما، مرچی زمانہ یوٹیوب چینل والا ادرو ہرچی یعنی کہ سجی دنیا انشاءاللہ بل شنگو بھی میں گشمے میں مکالمہ۔ بیا ہمیں چیزا ثابت کن کہ مہدی نبی ہیں۔ محمد صلی اللہ علیہ وسلم چی بعد دیگه نبی کے ثابت کن چیزا۔ سمجھتے نا؟ اور ثابت کن کہ نماز کینسل بوتا۔ آ گوشی کہ رمضان روچک فرض، گوشی کہ چوڑا ایام بیض، بیض بھی ہستا، ایام بیض ترا کیا گوشتا فرض؟ ایام بیضا را گت تو رمضان گوما ٹچ کت، ایام بیض و فرض نہیں، کسی کار ثواب رسیت۔ گوشی گڑا اما یعنی رمضان روچگانی بارہ گوشگائیں کہ ایوا اللہ پاک فرمائنگائیں کہ ساری گا، چہ تو ساری بھی مردم سرا دگہ شریعت، ہر شریعت الگ الگ اللہ پاک احکام کتگاں، لیکن اسلام توکا اللہ پاک وتی احکام الگ بیان فرمائنتگاں۔ اللہ ما یکی اللہ ہے، دین ما ہے، لیکن اللہ احکام چینج کنت۔ حضرت موسیٰ دو ٹیم نماز کتا، آئی امتا اسلام پنچ ٹیم نماز ہیں۔ گڑا اشی مطلب یہ نہیں اللہ ما وڑا کہ مرد ور چلائے دی۔ تو بہرحال اگر تو گوشے نون و میم و الف و زیا پیش دار، گڑا یہ وڑا گڑا روچک بھی مسلم کس مداری۔ چیا کہ نماز توکا ری و واو زی و ہی نہیں۔ اللہ پاک اجاگا نگوشتا کہ کتب علیکم الروزہ کما کتب علی الذین من قبلکم، اللہ پاک نگوشگائیں۔ اللہ پاک فرمانی کتب علیکم الصیام، چیا کہ عربی لفظ صیام ہے۔ اللہ پاک عربی ءَ را یلہ نہ داں، روزہ نہ گوشی۔ سمجھتے نا؟ نو تو یعنی لوٹے کہ بس نون و میم الف و زے قرآن بہ بی۔ یہ قرآن و عربی زبان نازل بوتا۔ یہ وڑا دنیا تی سر کندی تو وتارا وت مخلوقار یعنی حیران کنگا ہے۔ تئی وڑیں بلائیں مردمی، یہ وڑیں گپ بجائیں حیرانی گپی۔ سمجھتے نا؟ یہ ہما گپ کودا پہاڑ نکلا چوہا۔ تو بلائیں مردمی تو باید نہیں چوشیں گپ مجا۔ نون و میم و الف و زے حرف ہے، نون و میم و الف و زے یعنی نماز پیش در قرآن۔ قرآن پارسی زبان و نازل نہ بوتا کہ اللہ پاک قرآن توکا پارسی لفظ استعمال بکا۔ تو بہرحال ترارا فل چیلنج، فل۔ آ و بچک بوتگا، مطلب اشی کہ آ انچو شاباش تئی گوما اتکا، دو گپی جتا۔ باقی تئی گوما انشاءاللہ علماء باز ہیں، مفتی باز ہیں انشاءاللہ۔ تو بس چیلنج کا، کوئی بھی یکے انشاءاللہ تئی دیما کیت۔ اور منا یقین ہے انشاءاللہ، یکے نہ ہزار پاد کیت، تئی گوما انشاءاللہ بحث کنگا کیت۔ تو بس صرف بگوش کہ فلان تاریخ، فلان روچ، فلان جاگہ، بس تئی سرا ما دور داتا۔ تو من تئی انتظار ہوں، چیلنج ہے۔ امید ہے کہ انشاءاللہ گوشداروک سمجھنت، اے بحث کنگا چی، گپاں چی، آ زانگ کہ واقعی چچو علمی صلاحیت اشانی، یعنی کہ ہما مسترے توکا، ہما جو اشی یعنی کہ درسانی چم ہمیشہ سکاں، آئی علمی صلاحیت چچو کہ ہرکا گڑ پجا کاریت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔